حصري على قناة أحمد الحسكاوي. والله بس سمعني يا جان تخرج احمدنا، بس سمعني يا جانو بلكي تخرج احمدنا. احمد قطار مصور وبالحفلات هو عنا، ردرس يا ابو غالي وتشوف اللي دبارة. اخواني على الشباب يا عيني على طلب اهل الحفل، والله ما على طلبي، بس هدونا شوية تحيات وفضونا الساحة. الله حمودي خط الزراعة شيء. ولو يا حمد يا بالرشو والكل يشوف المطور، والما عنده صنعة وعملة بده يصير مصور. خاذت قلبك المحتالة، قلب حوش الغوالي شجرة كينة، سوى مختار الجرية وديكا كينة. تحية حمودي العم ابو الصبا، ابو الصبا الشيخ ابو السبع، ابو السبع. هلا لا لا ابو يامن والمعالج. واللي ما احتبنا على برز درب الطريق، هذا رشو عشيري قلبه تعبان. ترتيب من جد مسحة راسك فك وتركيب. والون وامس ويا من هم الطبيب، بالشام البعيدة قلبي مرضى. تحية ايمن ابو وطن، حمودي نجار، وعيون بطوطي المعماري، بطوط المعماري، قصي الهويني، حميد الحداد، وهلا شيء. فيصل والفيصل يا ابو حمودي شي يريد يصير، ابو الطول الرهاوية بن الغدير. والجدك سبعة بصيرة وقبر وبدير، سلامي لك حمودي معيشي سهران. تحية ابو حمودي، فيصل الغدير، اجواعنا، عمار ابو ياسر، الخط يعني خط النسوانشيه، خط النسوانشيه، خط الزراعة كله. ابو حمودي على راسي منور، والعم يا ابو حمودي دل ديوان وداير، السودان على راسي بيرق بين العشاير، السودان على راسي بيرق بين العشاير. تحية ابن عيون العم ابو حمودي، يعني الحضور ابو ياسر وعيون عمار المعيشي ومحمد، كل الموجودين من عيونك يلا حيهم، كل العشاير الموجودة والسودان وعيون خط الزراعة، كل الموجودين والكراد مني لك حبيبي. هلا الساحة. ها والقالوا عنك قوسية وما تنصادين، انا الحر بدم سيد القواسين. شايب راسي. والعمار ويا ابوه ياسر كان ضابط بالجيشي. الحر تكفي اشارة سوداني والمعيشي. ولو بن الزاعج يا فواز هو جابوه مثل كثير. والعداك من الحواجز ما يمشي درب التهريب. غالي عمير الله يا عمار، بسكك بسكك بسكك. عين هادي شيل العشرة. تحية أيمن زاعج الهلاوي، كشمنا المطاطة، عيون ادهام ابو هادي، محمد الحسوني، عبد ابو سلطان، فيصل ابو يعقوب، علاوي ابو باسل، ابو باسل، عيلة علاوي، علاوي بعيلته، فواز ابو الفدا، ابو زينب، ابو زينب، ابو خالد، محمد ضعيف، محمد ضعيف، سليمان الجمري، سليمان جمرد، وابو هادي، بيت الحسون، الهلاوي، الهلاوي يعني بالجمع لابو الياس وابو الياس وام الياس، الشيخه مناهد بغيابها، ام مناهد بغيابها، الشيخه زينب وجواعنا، النوب زينب مني لك الساحي عيني. تحية الله وبجود ابو مالك. ما صارت عيون عمار، عمار ابو ورد، وما صارت تجار المازوت ابو رتوجه، وما صارت وجماعه الكيف والمعامره والعرسان وحمزة ابو شار وابو عباس، وما صارت العيون شموخ وبجود وعيون دمار الحسكاوي والعمرين مردود النوب ورتوجه. مني لك حياتي كل الهلا. الساحة شيل دلها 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 ميتين. اريد مي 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 مي. لا لها لا لها زمارة العالي بعرس الغالي رد بجوت عالي واحمد نزين. والحسه زمارة العالي بعرس الغالي نشرت بجوت عالي ويا رش زين. والفهد يا ابن الاصيل شاب مرتب، وابو يا عشيري انت مرتب. والله هذا شيطان العزف واني مرتب، حمودي يا المعيشي ملقى الخران. والفهد جد الشتوية منين ندبر مازوت. على هذه يلا اعطينا دبكة عربية. عيون احلام بغيابها وسوسو وام ساره واحلام وباسم ومحمد ضعيف زوري وسليمان جبار علاوي وابو باسل وهلا. يلا خليها زوري. ها ول يا محمد يا ابن الحسون اللي شعل اسود ملبوس. ول يا محمد يا ابن الحسون ليش الاسود ملبوسك؟ والخطيبه عشقانه وعشامه تريد تبوسك. والخطيبه عشقانه وعشامه تريد تبوسك. اسمع تحية سلام ابو احمد، ام احمد بغيابها، ام احمد بغيابها، وابن الزاعل، ابن الزاعل هلا. على راسي على راسي دوس القاع، على راسي كل عزيبه وبنيه تصدق معالي تريد مصافي نيه. على هذه يكون عيون العزبات والمجوزات والطمح والارامل وابو صخر. نسيت الارامل. وعبد القادر ابو احمد وعيون كل شيء ارملة مني لعيونك حياتي. هلا عربية ولا زوري؟ يلا اعطيني عربية.